مشكات سلام نعم حلم لي قاعدة تمنيتم يبعها تصورة تحديدم كابزي كافتي سراويت كفيتم أي بالتن ديام سرحيتك وفر سلام مرزم مستحتها ناي مرسانا يقول أجيك النزمن تسورا مركوسام تتاقينا ناي فتحيات عينا محميتم عربي بمرفعك تحسود تقري قدايلم كبرسو جمرك عقلنا ونبعها نهلك يوم جملة كلنا بعداء كلنا جبر الموقسين يسوات صنعاتي عيننا عيننا تقارو ايو عيننا
ከባቢያን ሓፋሽና ዝኸበርኩም ናይ ትግራይ ኮሚኒቲ ኣባላት ዝኸበርክን ናይ ትግራይ ሲያትል ኣካባቢ ማሕበር ደቂ ኣንስትዮ ከምኡውን ኩሉ ህዝብና ማለት እዩ እሞ እንኳዕ ንመበል 43 ዓመት ልደት ህወሓት ለካቲት 11 ኣብፅሐኩም ኣብፅሐና ብምባል ብሽም ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ጨንፈር ሲያትል እንኳዕ ብድሓን መጻኹም ይብል ካብኡ ብምቕጻል بمحبر تجارو سمين أمريكا زتوهابة مجلسي كان بديه مبلر عن 3 عامات مجمار عتقاو قالسيز بتجراي عصرت حدا لكاتيت عامل كيتو كم محبر تجارو سمين أمريكا زتوهابة مجلسي بغدا منت نهزب تجراين فتاو هزبن تجراين انقع مبلر عن 3 عامات مجمار عتقاو قالسي هزب تجراي عصرت حدا لكاتيت أبصحكم أبصحنا نبل إذا علت حزب تجراي بجزاتي زواج حوز نبرة بهراوي أدلو وسعان مجزاتن نحنسابن مودعتان نمن نقاف كم حزبي هو إلو نعتقاو قالسي زتل على الله كبرتي علت إياه حزب تجراي من تحرنتو أيحتن سلمتن مرصات دكو نهيوت واقع خفيلو زتعوت العلت انت نذكر اتوم نتي كبور متكعتا زي بلو هيوتهم زوفيو سماعتات حدروم نمعقاب قال كيدانا نحدثلو زتسوولو علاماون يفصم هلاو نرغاغصلو معالتي كخون بمحسابيو سلازغونه لومي زلنايو مدرخ كنرئن النجمرو قعزن كنجمجم ناي قدن يخون حزب تجراي نزالومي تفتيرا زلا إثيوبيا زخوفلو واقع كبر مخانو كل زصحتو أيقونن كوينجن اتوم بقالسي زسكون نايوم صلاتي كابنوه جميرهم نزحالفه 20 عامتات أنصار حزب تجراي زكايدو ناي سلامة صليت صراحتي حزبنا حلفات تقامي غيرهم زكايدو غسقاس ان تدغاغمه سنتزمرلو لومي كم حقي تقصيرو انصار حزبنا زغبر متقعتي ان وسخه يخيد الله نزي مخنياتو ون كم حزبي ابي كيبصحو تاريخ مسكرنا ايو بمبال عشش مبالنا نزي ترخب عوت ديمقراسن كمس زعابي ترى تسعوتو ودب حواحتون ابناي بعلو عين كليل بمئتاو عدد اتهم بقال سسكونا يوم صلاتنا نموخان بمبقعنا ايو ابزي حجي ابزي هزي تفطير زلو خنتات نموسى ودب حواحت اللوني بزبلهم حماقات تفتشو صامع حزبنا نخروي زل على الأوان كوينو هزون بعلكاتيت 11 كم قدمنا رؤي ترى نصاوتلو ناي حزبي حطوتا زملسلو مدرخات ناب نبور نخملس قالسي ولعو يكايدلو سلازلو نحنا دما كم حزبي بوغن محبر ازي كعوت كم قدمنا اول حزبنا دويلنا اجامنا نبركتلنا لكاتيت نتنخبر كم بعل طرح انت يكونس نبعلنا وشطنا كم حزبي زلونا تنكارين غدلو نفتشنا نوصلو علاتيو زخبرك حزب تجراي اتلومي زلنا يو فتاني مدرخ بقال سخاس عيركا نابت نبور كم تملس محبرنا بعول امنت اللو ودب واحد دما تحديثا مجلجلتي نختكون ابتو تغبرو زلا منقسقاس صقطين مفتار لومون كم تمالي ابغنكم علنا منتي حزب تجراي الكم تغبرو وقالسي كبريمو بزلنا له مدرخ ترديكم ودبكم كم ودب زلوا حماق بمرأي بمستغال ربح حزب تجراي بقدامنت هيبكم كسرحوا نصوع كم حفاش محورات اللون نازخ الجيدة بفلاي أب فتحي أب حقي حقاو من محدار ديمقراطية وقالسي أنصار عزينا تحوابيركم نخسرحوا مخانكم قال نعتو ودب واحد قد إمو وزلو ناي وشتي ناي مرارا حمقن برشونان
በቲ ጀሚርዎ ዘሎ ናይ ቃልሲ መድረኽ ንረብሓ ህዝብን ሃገርን ንኽውዕል ግቡእኹም ንኽትፍጽሙ ደጋጊምና ነዘኻኽር ነቲ ተጀሚሩ ዘሎ ናይ ምሕዳስ ጉዕዞ ኣብ ላዕሊ ክሳብ ታሕቲ ወሪዱ ብፍላይ ንህዝብና ብቐረባ ኣገልግሎት ንኽህብ ትካላት ምምሕዳር ፍሉይ ጠመቶ ተዋሂቡ ህዝብና ብቑዕ ስሉጥ ግልጋሎት ንኽረክብ መንገዲ ንኽመዓራረ ማሕበርና ፃውዒት يقرب أما بل شوعي كونفرنس لعلوي أمرار حكادرن ودو حواحتن كم حدا تقالساي حفاش محبر قصيركم نخن الساتف زلنا رئيتو نخنهب عدل بمهاوكم دما بشم عوالات دقفتن نمسكنكم زخبركم عوالات متاسعة حزوين زلنا يؤوان ترتن هزباو علامان حنقيتكا مكلاسن زتقلبيو سلاز خونه دما لومون كم قدمكم محبركم نمتنخار انصار حزبنا زغبر كل عينت صار حزب منقسقاس بزلعله نهري تنكارن كنقالس نصوع لنا نزي نمتكبار ابب خواوي زركو عقم زلو مناسي نام محبر بمصنبار ابركتو نخغبرو كسرحو نزخاخر زلالماو خبري نسوعاتنا عوتن دمقاتن نبعال لكاتيت 11 يغني صار كاب واحد بيت صحفة تسرد نقع أبصحكم ملختي كم بالخمية يسوي مثل زخوركم عملات دقفت حواتن زخوركم عدمات عايشين تساتفت زبعل نقع نمبلي 40 سلسلة لتحوحات 10 سلسلة لكاتيت بمسرات 10 حدا لكاتيت بمسرات برتا وقالسي حزب تግራይ بسلام أبصحكم أبصحنا بالمال استسمعنا حاجوس جلس فوتو حزب تግራይ ነዚ ኣብ እንግድዓ ተጻዒኑ ዝነበረ ኣርዑት ብሄራዊ ደርባን ወጽዓ ብምውጋድ ፍትሕን ማዕርነትን ምንጋስ ልምዓት ምርጋጽ ቃልሲ ሽግ ሓርነት ዝወልዕላ 11 ለካቲት ኣብ ታሪኹ ፍሉይ ቦታ ዘለዋ ወርቃዊት ዕለት ስለ ዝኾነት ኩሉ ግዜ ብዝለዓለ ድምቀት ናይ ቃልሲ ወነ ዘኽብራ ዕለት እያ لقد 11 مبلغ 43 عام بجمار برتاو قالس حزب تግራይ እንተነኽብር እንተለና ኣብዚ ሓለፉ 43 ዓመታት ተዛዘሙ ታሪካዊ ፍጻመታት ንድሕሪት ምልሲልና እንትንርኢ ምእንተ ዲሞክራሲ ሰላምን ልምዓትን ኢሎም ክብር ዋጋ ዝኸፈሉ ጀጋኑ ስዋዕትና እንትንዝክር ከምኡውን ዛጊድ በመሪሕ ቃልሲ ዘመዝገብናዮም ዓወታት ዓቂብና ዝተረፈና ልምዓት ዝተረፈና ዓማማት ኣብ ሽቶኦም ምብጻሕ ዳግም ቃልና እንሕድሰሉ ዕለት እዩ ሎሚ ኣብ መበል 43 ዓመት ልደት ውድብና ሕወሓት ምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ኮይና ታሪኻዊ በዓልና እንተነኽብር ውድብ ሕወሓት ሕሉፍ ጉዕዞ 15 ዓመታት ብዕምቀት ኣብ ዝግምገመሉ ፍሉይ መድረኽ ኮይንና ኢና ኣብዚ ከይዲ ብዕምቀት ናይ ምሕዳስ መድረኽ ኣብ ክልልና ዝተመዝገቡ ኢኮኖሚያዊ ማሕበራዊ ለውጥታት በብደረጅኡ ኣመራርሓ ነቲ ለውጢ ኣብ ምምራሕ ዝነበሮ ብቕዓትን ብዝርዝር ተገምጊሙ እዩ በዚ መሰረት ዴሞክራሲ ሰላምን ልምዓትን እናረጋገጽና እንትንመጽእ በብደረጅኡ ዝርከብ ኣመራርሓ ዝተመዝገቡ ውፅኢታት ኣጋኒንካ ብምቕራብ ብዓወት ብምዕጋብ መሪሕ ተርኡ ብዘይ ምጽዋቱ እቲ ውድብ ዳግም ናብ ጽግዕተኛ ብስባስ ሕማም ብልሽውናን ጥሒሉ ከም ጸንሐ ብዘይ ምሕረት ብምግምጋም ስጉምትታት ምውሳድ ጀሚሩ ኣሎ በብደረጅኡ ዝርከብ ኣመራርሓ እውን ነዚ ጸገማት ጌጋታት ኣሚኑ ብሰንኪ ናይ ኣመራርሓ ሓምቀት ዝተፈጠሩ ሽግራት ንህዝቢ ትግራይ ቅርታ ብምሕታት ህዝቢ ክኽሕስ ቃል ዝሕደሰሉ ኩነታት እዩ ዘሎ ውድብና ሕወሓት ነቲ ዝተበገሰሉ ህዝባዊ ዓላማ ንምዕዋት ኣብ በቢመድረኹ ዘጋጥሙ ዝተሓላለኹ ጸገማት ብብስለትን ብዝለዓለ ውሕልናን እናኣለየ ነዚ ጽሩይን ወያናይ ዲሞክራሲ መስመር ብተግባር ካብ ዘረከቦም ተመክሮታት ዝያዳ ከምዕብል ክጸርን ኩግልብትን እናገበረ ኣብ ብእዋኑ ዘይሕልል ጽኑዕ መትከላዊ ቃልሲ እናካየድና እናተሃደስናን ዝመፀ ውድብ ስለ ዝኾነ እዚ ብዕምቀት ናይ ምሕዳስ መድረኽ ዝነበሮም ሽግራት ፈቲሑ ናብ ሓድሽ ምዕራግ ክምሰጋገር ዘየጠራጥር እዩ ዝኸበርኩም ኣጋይሽ ተሳተፍቲ ዝበዓል እዚ በዓል እዚ ህዝቢ ትግራይ መሪሕ ውድብ ሕወሓትን ኣንጸላልዩ ዘሎ ሓደጋ ቀንዲ መፍትሒኡ ቃልስን ጥራሕ እዩ ነዚ ድማ ናይ ጥፍኣት
حيلتات أمريت زي اللون أي حسوت بروباغندا بمنزح كوصاي كسب عدوش حكي أمثيلهم بمقرب محبراو مسارات كفترو زخالو حبرة السبنا زل علوم ناي لمعاتن سنايم محدار محتوتات متشو بايتا زبادرون كو أنتقنا اتكند مقنيات جن نحنا اتحكي سب خفولتو زخل سرح بزي مسرحنا يو حزب تግራይ مس كلهم بهر سباتن بستاتن هاجرنا كم قدمو تحاورون تفاقيرون كنبر ناي صره سلام حيلتات علامه مخشاف ود حوحاتن فلي تكرات هو كم سر افليتيو اوصاي تروبو تغارو وا ابزو وساني ناي قالس معراف استودب قالسي ككايد يغبا ازوم ناي دحرتن تفاتن حيلتات حدنتا بمتنقار كمون مس كلهم دليت سلام لمعاتن بهر سباتن حزبتات هاجرنا بحوار كوينا اب كلهم مدرخات كنمكتوم يغبا ناي حد حزب وحسنا زرغاقص ጠንካራ ኢኮኖሚ ዝተመርሐ ሓይሊ ሰብን ዘመናዊ ቴክኖሎጂን ምትታውን እዩ ስለዝኾነ ህዝብን መንግስትን ትግራይ ካብ ድኽነት ንምውፃእ ኣብ ዝገብሮ ቃልሲ ብፍልጠትኩምን ብገንዘብኩም ተሳተፍቲ ብምዃን ንባዕልኩም ተጠቂምኩም ክልልኩምን ክትጠቕሙ ኣብ ክልልናን ሃገርናን ኢንቨስት ትገብሩ ዓበይቲ ሰብ ሃብቲ ብምልማልን ንክልልናን ሃገርናን ዝጠቕሙ ዘመናዊ ቴክኖሎጂ ኣብ ምልላይን ምትእትታውን እውን ታሪክኩም ክትፃወቱ ይግባእ በአጠቃላይ ኣብ ናይ ሃገርና ሰላም ኮነ ልምዓት ሩይ ተራን ክንፃወት ፀረ ሰላም ሓይልታት ክነክሽፍን ዝተወደው ሓይሊ እንትህልወና ጥራሕ እዩ ለሙን ከም ቀደምና ኣብ ወፃኢ ንርከብ ኮነ ኣብ ውሽጢ ዓዲ ዘለና ተጋሩ ጠንካራ ዝኾነ ውዳበ እንተሃሊና ዘይንሰግሮ ፀገም የለን ኣብ መወዳእታ ህዳሴ ሃገርና ጋህዲ ኮይኑ ሃገርና ካብ ድኽነት ድሕረትን ተናጊፋ ልምዓት ዲሞክራሲያዊ ዝኸበረለት ሃገር ንክትኸውን ኣብ ተካይድዎ ዘለኹም ቃልሲ ለሙን ከም ትማሊ ህዱብኩም ሕወሓት ኣብ ጎንኩም ጠጠው ብምባል ኩሎም ፈተናታት ብዓወት ብምስጋር ንቅድሚት ከም ንምርሽ ባህግን ድሌትን ህዝብና ጋህድን ንምግባር ብፅንዓት ከም ዝረባረብ ክረጋግፀልኩም ይፈቱ ደጊመ እንኳ ኣብፅሑኩም ብምባል ፅቡቕ ምሸት ኩነልኩም ይምነ ዓወት ድምቀትን ንለካት 11 ዘለዓለማዊ ክብሪ ሞገስን የቐኒየልና ካብ ኮሚኒቲ ትግራይ መበል 43 ልደት ዋሓት ኣመልኪቱ ዝሃቦ ንሽተይ መግለፂ ስለ ዘሎ ንሳኸ ንበልኩም እየ ፅንልኩም ዝሰምዑ እላቦ أقدم بشمين بشم كوميونيتي تجراين نقع نمبل 43 لدة زباي ويان حرنا تجراي بسلام أبصحنا أنتبل عبي حبوس يسمعني كم زفلت قدمي 43 عامات من تفتحن ديمقراسي من سلام راهوان من تمعرنة وسع حزب تجراي نسبتات إثيوبيان بتغلالا أنصار أرعتن شقونان كابسرو نقل كان مدفع أبستقايد ناي أسر شو عتمري برتاون بوليتيكان كالتي لومي هاجرنا إثيوبيا كم أول تجراينا أبغانا معواد مجلس يركبها بتي زروا يسمع الله بليس إذا سف زيو المسؤولات خفيلنا زمسنا يو ناي سلام ناي لمعات ناي ديمقراطي ناي بهر سبات معرنة كم أول نازي زيتو حتى لهم قال زخردو درجاويان شمم ببسوم منو خمنا فحيتو ندالو هوتو حجون سلامنا نمزراك هزبين مجيجاو لعلن تحتن كبلون عزوم لنا بفلاي اتوم تمالي بغلصنا انداسمعو بدو فرخرخ قبلنا يشال زبلنا يوم لومون ابستحابولو ناي معراباوين عدتات كوينم صارت تقراوي من قصاصم كمان نم جزيان العلي بليحو يرى له إذا أكيد تكبر تحنجيتهم أنصار حزب تقراي تطوي زبالو هاي مدح حيلتات نممكات كل تقراوي بزلوا وغينو كم كرموا بصنعة كم كتومي جبا أبزي أنصار كل عينة جقنان عللان من اللقاء أبستقبل وسادي كبير وتدرى قدمات بزوحي وتقراوي تخفيليو سلازي إذا مسوا أزيز كخفل انتلو نبيهراوي معرنتنا كبرنا نمرقا توايلن بركالي فتسي مترقما ينورن أبزي ناجقا نسمعتنا حضري تقتلنا
ብፍላይ ድማ ኮሚኒቲና ኮሚኒቲ ትግራይ እነጣናክረሉን እዋን ሎሚ እዩ እሞ ስለዚ ነቲ ኩሉ ትግራዋይ ኣብ ሲያትልን ከባቢኣን ዝርከብ ኣብ ናይ ኮሚኒቲና እንዳመፀ ኣባል ንምዃን ንኮሚኒቲ ትግራይ ንምዕባይ ግዲኡ ክፃወት ይግባእ በዚ ኣጋጣሚ እዚ ኩሉ ትግራዋይ ኣብ ሲያትልን ኮሚኒቲን ዝቕንበጥ ናይ ኮሚኒቲና ኣባል ንክኸውን ብሽም ኮሚኒቲ ትግራይ ፃውዒትና ነቕርብ ኣብ መወዳእታ ኣባላት ኮሚኒቲ ትግራይ ዝኾንኩም ኩለኹም እቲ ቅድም ክብል ክትፃወትዎ ዝፀናሕኩም ስራሕ ሎሚ እውን ከም ቀደምኩም ብዝበለፀ ሓድነትኩም ኣጠናኺርኩም ኮሚኒቲና ዱልዱል ኮሚኒቲ ኮይኑ ንክወፅእ ዓብዪ ስጉምቲ ንቅድሚት እንኸደሉ ግዜ ሎሚ ስለ ዝኾነ ሙሉእ ዓቕምና ኣረባሪብና ኮሚኒቲና ንክነማዕብል ዓብዪ ፃውዒትና እዩ እሞ ኮሚኒቲና ናይ ኩሉ ኮሚኒቲ እያ ደጊመ እንኳዕ ንመበል 43 ልደት ህወሓት ኣብፅሓና የቕኒለይ መጻኹም እንዳበልኩን ካብ ናይ ደቂ ኣንስትዮ ማሕበር ተወኪለ ኣብዚ ደው ክብል ዕድል ስለተዋሃበኒ ብጣዕሚ የቕኒለይ ካብዚ ብምቕፃል ናይ ዝበዓል እዚ ኣመፃፅኣ ታሪኩን ወይ ድማ መንገዱን ብዝበለፀ ተገሊጹ እዩ ነዞ ዝኒሄ ዕድም እውን ክገልፀሉ ዘድለ ይመስለንን ምክንያቱም እቶም ወለድና እንታይ ኢሎም ይምስሉ ንቐባራይ ዶ ይርድእዎ ኢሎም እንታይ ንማል ደልየ እየ ዘ ዝኒሄ ዕድም ብምልኡ ነዚ ቃልሲ እዙይ ተዓዊቱ ናብዚ ንክበፅሕ ብሂወቱ ብገንዘቡ ብኣእምሩኡ ብእውቀቱ ንኣስተዋፅኦ እንዳገበረት ዝመፀ እዩ ብተወሳኺ ድማ ነንሕድሕድኡ ቤተሰብ መስዋዕትነት ከፊሉሉ እዩ በዞ ዝኒሄ ተደረኸ እየ ነጋራይ ኣይደልየሉን ናብ ዝብል ዝመፃኹ ግን በዚ ናይ ሎም መዓንቲ በዓል ተደሪኽና ሰለስተ ነገራት ከልዕል እደሊ ወይ ክነዘኻኽር እደሊ ንሳቶም ክንታይ እዮም እዚ በዓል እዙይ መዓዝ ተጀሚሩ እንተኢልና ሰፕተምበር 14 1974 ብኣውሮፓ ቆፃፅራ ተጀሚሩ መበል 43 ዓመት ምዃኑ ተገሊጹ እዩ መን ከጀሚርዎ እንተኢልና 7 ናይ ዩኒቨርሲቲ ተምሃሮ ቃልሲ ንነፃነት ንፍትሒ ኢሎም ትለዓሉ እንተለዉ ህዝቢ ብምልኡ ኣምሂሮም ህዝቢ ብምልኡ ኣቃሊሶም ዓወት ከም ዝጓናፀፍ ገይሮም እዮም ታብዚ እንታይ ንምሃር ኣለና ትምህርቲ ናይ ወዲ ሰብ ሂወት ለዋጢ ምዃኑ የምህረና ማለት እዩ ስለዚ መናእሰይና ኣብ ውሽጢ ዓዲ ዘለው ይኹኑ ኣብ ወፃኢ ጠመትኦም ኣብ ትምህርቲ ንክኸውን እንዳዘኻኽርናዮም እንትኸድና ፅቡቕ እዩ ካልኣይ ደቂ ኣንስትዮ እንታይ ግደ ተፃዊተን ዝዓወት እዙይ ንክመፅእ እንተኢልና 33% ደቂ ኣንስትዮ ናብ ዓንዲ ኩናት ተሰሊፈን ምስቶም ደቂ ተባዕትዮ ማዕረ ጥራሕ እንተይኮነስ ብዝበለፀ ኣስተዋፅኦ ከም ዝሃባ ታሪክ ይነግረለን ሕዚ እውን ኣብኡ ብምድራኽ መናእሰይ ደቂ ኣንስትዮና ኣብ ትምህርቲ ጠመታ ገብራ ተተማሂረን መራሕቲ ዓዲ ክኾና ዳኛታት ፈላስፋታት ክኾና ብዝበለፀ ድማ ንመሰለንን ንማዕርነተንን ዝቆማ ናይ መጻኢ ትውልዲ ድማ ንፍትሕን ነፃነትን ዓንዲ ሕቆ ክኾና ዝኽእላ እየን ስለዚ መናእሰይ ደቂ ኣንስትዮና ኩሉ ግዜ ናይ ሞራል ድጋፍ ንሃበን ሳልሳይ እዚ ዓወት እዙይ ንክመፅእ እንታይ ሜላታት ይጥቀሙ ነይሮም እንተኢልና ታፍቲ ብዙሕ ሜላታት ዝጥቀምዎ ዝነበሩ ክዕውቶም ዝኽኣለ ክልተ ዋና ነጥቢ ዝኾነ ኣሎ ንሱ እውን እንታይ እዩ ኣብ ከይዲ ጉዕዞኦም ብጣዕሚ ዲስፕሊን ነይሮም ኣብ መንጎኦም ዝነበረ ዲስፕሊን ብጣዕሚ ዘግርም ነይሩ ኣብ ከይዲ ጉዕዞኦም ብጣዕሚ ኦርጋናይዝ ነይሮም ሕዚ እውን ታብዚ ዘርእየና እንታይ እዩ መናእሰይና ኣብ ሂወቶም ዲስፕሊን ንክኾኑ ኦርጋናይዝድ ንክኾኑ ናይ መጻኢ ትውልዲ ንክርከቡ እንተዘኻኽርናዮም ፅቡቕ እዩ
ንምጥቕላል ዝኣክል ናይ ሎም መዓንቲ ምሸት ታብዞ ዝኒሄ እንታይ ተማሂርና ታፍቱ ቃልሲ ዝመፀ እንታይ ኢና ተማሂርና እንተይልና ትምህርቲ ዲስፕሊን ኦርጋናይዝ ምዃን ናይ መጻኢ ትውልድና ብስነ ስርዓት ንኽቕበሉና እዞም ነገራት እዚኦም ተዘኻኽርናዮም ተረከብቲ ፅቡቕ ተረከብቲ ትውልዲ ይኾኑልና ናይ ወደፊት ሂወቶም እውን ፅቡቕ መምርሒ ሒዙ ይኸይድ ዘረባየ ዝኣዛዝም ብሩኽ ምሸት ይቕመየልና ካብ ማሕበር ልምዓት ትግራይ ሰሜን ኣሜሪካ ዝተላኸት መልእኽቲ እያ ክዝረብ ዘምሴት ኣይቲ ዝዓበየ ፀላኢ ዝዓበየ ፀላኢና ድኽነት እዩ ለዚ እዛ ደብዳቤ እዚኣ ድማ እዛ መልእኽቲ እዚኣ ድማ ድኽነት ከመይ ጌርና ነጥፍእ ከመይ ጌርና ንሓብእ ሓቢርና ንድኽነት ከመይ ጌርና ነበረ ንገብሮ ዝብል ነገር እዩ እቲ ዝዓበየ ፀላኢና ግን ድኽነት እዩ ካብ ድኽነት ዝዓበየ ፀላኢ የብልና ተዓዘድንዮ በለፂ እውን ድኽነትና ተበሊፆም ዝገብርዎ ዘለው በለፂ እዩ ስለዚ ናብታ መልእኽትና ክንከይድ ፀኒልኩም ክሰምዑኒ ኣላውበኩም ብማሕበር ልምዓት ትግራይ ሰሜን ኣሜሪካ ጨንፈር ናይ እንቋዕ ኣብፅሐኩም መልእኽቲ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተሳትፍቲ ዓመታዊ በዓል ህዝቢ ትግራይ ለካቲት 11 2010 ኣቐዲምና ናብ መበል 43 ዓመት ምጅማር ዕጥቃዊ ቃልሲ ህዝቢ ትግራይ በዓል ለካቲት 11 እንቋዕ ኣብፅሐኩም ኣብፅሐና እናበልና ዕውት በዓል ንኾንልኩም በመራርሓን ኣባላትን ማሕበር ልምዓት ትግራይ ስም ሰናይ ትምኒትና ንገልፀልኩም ኣካል እዚ በዓል እዚ ምዃንና ድማ ምስገናና ሓጎስን ወሰን የብሉን ሎሚ ኣብ መበል 43 ዓመት ምጅማር ዕጥቃዊ ቃልሲ ህዝቢ ትግራይ በዓል ኮይንና ነዊሕ ናይ ቃልስን ዓወታትን ጉዕዞ ከም ዝተጓዓዝና ህዝብን ብሕወሓት እናተመርሐ ምእንተ ሰላም ፍትሕን ልምዓትን ስለ ዘካይዶ ነዊሕን መሪርን ዕጥቃዊ ቃልስን ዝኸፈሎ ከቢድ መስዋዕትን እንዝክረሉ ዕለት ኮይኑ ናይ ለካቲት 11 ዘላቒ ዕላማ ህዝብና ዝነበሮን ዘለዎን ድሑር መነባብሮ ብምልዋጥ ዝማዕበለት ሃገር ምህናፅ ኮይኑ ንሕና ኣብ ሰሜን ኣሜሪካ እንነብር ፈተውቲ ሃገር ሕዚ እውን ንህዝብና ኣብ ጎንኻ ኣለና እንብለሉ ዕለት እዩ ማሕበርኩም ማሕበር ልምዓት ትግራይ ኣብ ሰሜን ኣሜሪካ ዝተጣየሸትሉ ዋና ምኽንያት እውን እቲ ዘላቒ ዕላማ ለካቲት 11 ምዕዋት ናይ በዓርሳ እጃም ብምውፋይ ድኽነት እንካብ ሃገርና ንምጥፋእን ኣብ ነበረ ዘብል ደረጃ ንምብፃሕን እዩ ስለ ማሕበር ልምዓት ትግራይ ከም ውዳበን ስራሕታ ከም ርኡይ ናይ ልምዓት ውፅኢትን እንትንገልፅ ኣባላታን ደገፍታን ህዝባን መሰረት ዝገበረ ኮይኑ እስካብሎም ናይ ሃገርና ህዝብና ማሕበረ ኢኮኖሚያዊ ድሕረት ንምልዋጥ ዘካየደቶም ንጥፈታት በመብዛሕትኡ ኣብ ህንፀት ኣብያተ ትምህርቲ ዘለዋ ጥዕናን ሙያዊ ስልጠናታትን ኣብ መሃብን መሰረት ዝገበረ እዩ ኣብ ትግራይና ይረኣዩ ኣብ ዘለው ናይ ዕብየት ለውጥታት ናይ ማሕበርኩም ማሕበር ልምዓት ትግራይ ተሳትፎ መጠን ትዝዓበየ እጃም ኣለዎ ምባል ይከኣል ኣብዚ እዋን እዚ ብሃገር ደረጃ ተጀሚሮም ኣብ ትግራይና ኣብ ምስላጥ ዝርከቡ ብኣማይት ሚልዮናት ዝግምቶም ፕሮጀክታት ማሕበር ልምዓት ትግራይ ኩነታት ከም ዘለው ወሲና ኣብ ሰሜን ኣሜሪካ ብዝነብር ኣባልናን ደጋፋይናን ህዝብናን ተሳትፎ ኣብ ምዝዛም ዝርከብ ፍርቂ ሚልዮን ዶላር ዝወድእ ፕሮጀክት ሸራሮ መሰናድኦ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ኣብ ጎኒ ህዝብና ጠጠው ኢልና ልምዓት ሃገርና ኣብ ምስላጥ እንርከብ ዝገልጽ ዓብዪ መርኣያ እዩ ኣብ ከባቢና ዝነብር ህዝብና ናይ ሎሚ በዓል ለካቲት 11 ተሳተፍቲ ዝኾንኩም ፈተውቲ ሃገርን ህዝብን ኣብ ልምዓት ዓድኹም ርኡይ ተሳትፎ ዝገበርኩም ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ንቅድሚት እውን ናይ ማሕበር ልምዓት ሰሜን ኣሜሪካ ልምዓታዊ መደባት
نمعوات أبسلان محبر لمعات تقراي عاسلكم رؤية تساتفهم تقوروا امنتناي دقيما عن مبال 4 سلستين بعلقات 10 هذا بسلامة بصحكم بصحنا قبل يفوتوا زلالة ما وزخرن سواتنا سلام عبيتنا هاجرنا حادنة فقرن حزبنا يغني لنا كاب دكتور مهتمة أبومبر محبر لمعات تقراي سمين أمريكا يغني اللي دقيما لكايت عسر حسر زبالة زمانا سي تحلفات دل حنتنا قرلا حسرها بلي لكايت عسر تحادة بدو من مسلان كرينا نحنا مناسي لكايت عسر تحادة مناسي أمك مناسي أمنيرو حجي متم نايشو نايسيس حمد فونيو زمان بوتاتنا كندي دميام مسكن دايت سلاي لعلن تحت وريدهم وديكم نزح الزلنا يون نحنا ناي سلام ناي رهوة بزي أبسحمنا يوم لكايت عسر حادة عدو يا لك خمدو لكايت عسر حادة لكايت عسر حادة معلتي تتأنسو تتأنسو سلام فكري حادنة حزب تقراي بلكايت عسر حادة تتأنسو عدو تتأنسو كساعة تولد مالتك عام كيدم كساعة سوانات 3 عام تمرد بزح وتصاورد واردم وتيم عاوزي وتحلو تعوزي قتيل زلو مناسي نحنا مناسي انتاي نقبر لنا لكايت عسر حادة ناي عسر شعتة سسان شو عتننا لكايت عسر حادة ناي حزي أكل كوانا يكلانين صاحب زلا لكايت عسر حزب تقراي مجم نشتي قسانة ركبنا نيرنا هنا قسانتنا صاحبجي بسلام وتينا دلنا يبوتا تنكسائفنا نسرحنا صنحنا هنا تاب صنحنا هنا تاب عسرت شعتة 9 عام تمرد جمرو حزب تقراي بوزح من قدتات كقافعة صنحي نزي مقفع مخنيات عنيا ناي بعدنا دخمت بوزح دخمتات قالو قن مناسي أوزي حزي زقبر زلو من كسكاسنا حزبي نعبي نخل عال كل زقور وزلو مناسي تقراي قن عبي لنا عيتودونا عينواين زلنا أحواتنا هو قعتلو أحواتنا هو قافعتلو بمنم حجي ناي انفورميشن زمنيو ناي انفورميشن زمن كعز خوني نحنا مناسي توديبنا بزلن عبي مستم عبيت اخواتنا خونا ندات ماخرنا كنودب يصور كلهم اخواتي مناسي دقنستين دق تبعتين جمرنا محبر نيريو تمحبر كما قدام خوينو بزحيت انا خير كنا ياكم زفلت يا موداتا تحناين جن حجي كم حدش تودينا زلو كل انفورميشنات ون شير كنقبر منتن نتوم عبيت حواتنا ون بزتمهرنا متن نحجزهم كلنا نودب يزبط تعمي مسكين زغاوي يخرج بزي ناي لو ما انت لكايت 10 حدا نبر 4 3 علات لكاتيت أقدامي أبقى ميخوم تطوي إلى خزارة عدل مركبي بتاعمي مسجن يعني اللي كمتي قدمي قرب وانات استفلا لي مجلسي قريبو كمتي حواتنا ونقص وصنحو بعد اللسون حانت حافتنا ون نايدك أنستيو أدومبر حسنا بلاز حلفت تمل أختي نقولاتنا عبية أشمو حدير لنا أيوم أبزع لتزيو زبع عالزيخ نخبر انت لنا كم زي حزيز الرئز اللو بزح استأكب قدم حزيه بزح يرأوه النيري أقات آميقن زخوم زيجير زلو أب الساعات زيو أب هاقرنا بإثيوبيا أب لعلي تقارو حواتنا زبس احزلو حدا سقمات نقولاتنا تسعنا خمس فترة شبوت إيو حاوكا خوكا عنتلو كم سمعنا خمس خيل زنك قالو خمس يكوننا يردن إيو يخون مبر كمتي عنتو حافتنا وزير زافو زولتو تستخيد قالسي
እንታይ ንዓና የምህረና ትዕግስቲ ስነ ስርዓት ከመይ ትቃለስ ከመይ ትኸይድ ኣረዲኣትና ብዙሕ ግዜ እንታይ ዝረብዩ ንሕና ተጋሩ ጀጋኑ ኢና ሕወሓት ጀግና እዩ ኢልና ብዙሕ ሻዕ ንዛረብ ኢና እቲ ጀግንነት ኣብ ኩሉ ኢትዮጵያዊ እዩ ዘሎ ሕወሓት ብጀግንነት ልዕል ናይ ደርጊ ወታደር ነይሩ እዩ ኢለ ኣይኣምንን ብጀግንነት ማለት እዩ ተደጋጋሚ ግዜ ሕወሓት ምስ ናይ ደርጊ ወታደራት ገጢሙ ተሰዓረሉ ግዜ ነይሩ እዩ ስለዚ እቲ ጅግንነት ኣብ ኩሉ ኢትዮጵያዊ እዩ ዘሎ እንታይ ረኣዩ ንሕወሓት ዝፈልዮ ነይሩ ከመይ ይቃለስ ንመን ይቃለስ ይትመፍለይ ነይሩ ህዝቢ ትግራይ ከዓ ንመን ይጸልእ ንመን ይፈቱ ይፈልጥ ህዝቢ ትግራይ ስለዚ ንኾርዐሉ ባህል እንተልዩ ኮይኑ ጀጋኑ ምዃንና መፍለይ ናይ ትግራይ ኣይኮነን ኩሉ ኢትዮጵያዊ ጀግና እዩ ህዝቢ ትግራይ ግን ንመን ይጸልእ ንመን ይፈቱ ይፈልጥ ይትረስ ምስ ኣሕዋቱ ወየድ ኣሕዋትና ዘይሓሰብናዮ ኣብ ዘይኮነ ኣጋጣሚ ሓሊፉ ደፊኦም ናስተወሰነ ሕዚ ግዜያዊ እዩ ሓውካ እንትወቕዓካ እንተሎ ከቢድ እዩ ኣይትሓስቦና ሓወይ ክወቕዓኒ እኮ ይትብልኒ ኢኻ ፀላእ ከይወቕዓካ ኢኻ ኣብ ማዕዲኻ ትርኢ ኣጋጣሚ ሓውካ ክወቕዓካ እንተሎ ትስንብድ ኣይሓሰብካየን ማለት እዩ ግን ኩላትና እንፈልጦ ካብ ጫፍ ቡርኤ ሰብ መሓየር ብተደጋጋሚ ብዙሓት ተጋሩ ኣሕዋትና ሻዕብያ በብእዋኑ ዘስታቂዮም ከም ፅነት ትፈልጡ ኢኹም ህዝቢ ትግራይ ግን ሻዕብያ እንዳጨወዮ እንዳዋዕለ እንዳሃለወ ብጣዕሚ ብዙሓት ኤርትራውያን ግን ይቕበለለ ሓገ ክንኮርዕ ይግበአና በዚ ብሓቂ ስለዚ እቲ ናይ ሰሜን ጎንደር ናይ ዝሓለፈ 2 ዓመት ይኹን እቲ ናይ ሰሜን ወሎ ካፍቲ ካብ ቡርየ ጫፍ ካብ ዓፋር በረሓለ ጀሚሩ ስጋብ መሓየር በብእዋኑ ፅጉማት ገባራት ኣሕዋትና ተጨውዮም እዮም ዘይተመልሱ ብጣዕሚ ብዙሓት እዮም ኣሕዋት ከምዚ እንዳሃለወ ግን 34,000 ኤርትራውያን ተቐቢሉ ይቕመጠሉ ህዝቢ ትግራይ ከዚ ክንመሃር ይግበአና ብሓቂ ወልድያማ ኣሕዋትና እዮም ተጋግዮም ኣጋጣሚ ገለገሊኦም ከምኡ ገይሮም ንምንታይ ከምኡ ገይሮም መን ይገብሮ ኣሎ ክንፈልጦ ይግበአና ኣሕዋት ስለዚ ሓቂ ይኽስምዐና ኣይኑ ግዜ እዩ ግን ካብኡ ዝኸፍአ ብዙሕ ነገር ሓሊፍና ኢና 77 ካፍቶም ስዱራት ሒዞም ንሱዳን ዝኸዱ ተጋደልቲ ኣነ ሓደ ካብ ኣድያዎ ጀሚሩ ስጋብ ዓዲ ጎሽ ሓሊፍና ባረሰላም ናእቱ በብእዋን ብነፈርቲ ንወቃዕ ነይርና ምሩኻት ተማረኹ ምሳና ሓብረም ይኸዱ ነይሮም ኣይቀተልናን ህዝቢ ትግራይ ሕዚ ስለምንታይ ሕወሓት ይወቃዕ ኣሎ ካሕፅረዮ ኣሕዋተይ ስለምንታይ ባ ተጋሩ ብሓደ ሓደ የፍቲ ይወቃዕ ኣሎ ብሓቂ ዝተተጋገና ድዩ ጌጋ ብልና ናይ ብሓቂ ጉድለት ስለዝፈፀምና ኣይኮንና ህዝቢ ትግራይ ተቃሊሱ ብዙሕ መስዋዕቲ ከፊሉ ስለዚ መፀ ከፊእዎ እንተሎ ዘይጣዓሞ እንዳሃለወ ሓሊፉ እውን ሰላማዊ ሰልፊ እንተገበረ እውን ከምዚ ናይ ኤምባሲ ነይቲ ከም ጓያ ተረኣዩ ይዕገስ ስለምንታይ እቲ ናይ ሓውዝየን ይረአዮ እቲ ካሊእ ይረአዮ እዩ ብፀብፃብ ስዋኣት እዩ ዝርኦም እቶም ዝገብርዎ ዘለውን እዚ ከዓ ይፈልጡ እዮም ህዝቢ ትግራይ ከምዚ ይሓለፈሉ
كم تامسفن ولا مريم زبالة عمي يتقراين حزب تقل كات تجمربت كات تاكلبت أي سكم لول بقلس يلو مرأيك على بيتو كم أهون زبالة سلازي حزب تقراي إذا منقستي وسام كم سأل يخليه وإلى حديث روحة خمس سأل يخل سلازي بالك تسفاس لازم جبر أي مبركة قال إذا حالة في روحة خمس دير خبر فلتي جن حزب تقراي زمان قستزيو انكر راس راويت اللو انكر راس أنا يتحيل اللو نجيب تقرأي كأكم سال سيرة بعي سراويت جرب فزوا صدوه نتمنى قستنا موقع تتقرأي ون من كأس بوئيو من لعب بوئيو لم ينبر نهاية تقرأي بخمدي حلف اللي فلتيه سلجين تأيّب نحواتي أو زي كبر زخر بزقات أمزيو خمر بحات إغزغي ليكون كن جن هذا وإيش تاي سمع كان تلكم من حزي يقول إيه يخون برجن حاو كان تو كان تلو تملس كات وقعوا صباح نقوت الناس حيخة صباح نقوت الناس حيهم تم عز قاقي زلو تاريخية عامة يتحلفن كما أمقوارهم زلا ألم كحفريهم أو سمين ولا يقول أو سمين قلت بس أما قلت كحزنهم إيو تقرأ وهاي كأنا هي بحكي نهور علو أنت أيو thank you سراوي تناي انتهي له انتهي له لكم لدتو يتقرأ هز بيتمتى يلو سلال تنسانو منقستن يدقف سلالنا ولا بقلص يقوم إلو تذكر يستقالسه نزم وصل لخ دقف نزم وصل لخ خقاومي تقاليس تكذا لا يحوحات كاب تقراي تلاعيلو ما خلا إثيوبيا خبص انتلو دورة هاور قنا خبص انتلو تلعلنو أحبزني تزي الأخوة عقم يلديو خويل دي هاي بلا نكو نوعكم ذني أنا سينو عند حقوزنا يبلو ما يتقاقي حزدا تقادا لا يحوى حتقن دبرة هاور انتو واقع انتو حقنا وصل أبي دي يبلي نمبر كافتم سساشح سوات يتمر بعاشح كاف تقرأ وقت تسوي يوم اللي قمتي بتناي توقع عينت ملاتي سلازي شو عنده تسوم حارو ليلي يتقرأ ويا دور تاوركم إلو أقول أهم إلو ديو هاي بلن سلازي نسمعن لمن تاي تحققنا رايت الله على الحزيل كاخ وقع زقبو أي نبرن سلازي كاوزي ونكم مهاري قباء نيرو سبت قرايقن بينتنا لك على سلنا أين أمو تسونا حقنا لبرتاور نوع حقزنا سمي شوا كم ونو ما يبلن عرفت استردوا أجزية يتحاوس إلى ملاتي سلازي بزقات أمنت أي خبل زخل لك خمت أكلنا هتف تقراي لمن يسأل لمن يفتو يفلتيو سلازي يسرف لحواتنا على حليف حزد في أمنا كم هاجر استفلي ونسي كافتنا سمين ولو زخفعي زي تملسو 14 أطف زي تملسو تجار حواتنا له يرترى أي تملسو تجويهم كده ملتي سلازي نسندر أن تقبلنا نعقلهم توينا لنا أبما عيني خد أمعت ساعة 7 شهر خلوا يكون سدرة بذي أكثر وحواتي أنا مني نمنا آسي كنا نتسجم زنيه كحل في نزح حل في نجر مسحوكا مجناس حما يخن أجاسي جبنا مبتعمي عندي اللي تعمي عندي اللي خلينا بعيش لنا على بليس بعللتا سنينة 10 شوعة عمت فقالسو
ከመይንና